نحدثلو زخريو نايلوم عامت زخر سرعت فنقل دما نزز درعن زخل أني كبلو نقاديان قليت أمالو وكيل إرينا بزوبا سمينا قاية بحاري غازيتينيا جمال معتلك نزل أخو صبصب لديا تخل مريم أنتي إريترا أنتي إريترا علل تعويتك هبا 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 تقابي بانا حارمت زد مقصر رح يتفنقل تأمرتي بالتقنان هنسات هاجرن كم زخون زد تراتر كم زيلة أبتنبل زخم مبال إسانا 4 عامتون مستاف أب كتما باتص زركبونا قادان قليتهم نساتهم نيرينا بزهابو رئيتو زغر سرح يتفنقل عزوزن كبورن مخانو حزب المنكسن إيرترا دما نزرزين ترجم بسرح نمخلع وترو أبتعر كم زركبو بمقلات ولدين دقم تحافلت نايز تنبل بمقبار تاريخنا غورسو كحجزوم تلابيهم من سيجمع شفاء آدمن أتو طاهر آدمن أبزهابو ورئيتو كابوشتن وطأن نابات زوح زلو هزبي سلحاقرن هزبن بستخفلن زخفل زلو واقان حابنون مقلات مهانو بمتقاس نتتنبل نمم عراق نزكاير زلو نتفتات موقيسوم أتو حسن صالح قولاي بوغنو هزبي إرترا سالا زخفلو كبر واقا هيوت سلومي أبدر كوخيت رحوا كم زركب تقيسو أب هاقراوي كبرتاتو تانيعون نابولدو تاسريتون مدباتو نمعوات زكايرو تعري حيلكو سخلو مهانو قاليتوم زغري مبال إسانا 4 عامت سرح يتفنقل فنقل اكتشحن 14 أبدور كخيل تسفو مدرخ عتحت زبل تيما كابشو عتك سابج عتلكاتيت بزتفل عليه مدبات ككايديو أنتي إريترا أنتي إريترا علل تعويتك هبا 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 تقابي أب منقطم هارو أب من لهجر زر كبانا يما كلاين درجة بيت تمرتن مياه بيت تمرتن زكاة زلوا استفدالي سبورتا ودرات كعصون أتلتيكسن زحاقفة هجراوي كنا سبورت تمهارو يرترا أب تمهارو منفس ودادرنتن ملوات تمكرون بزعبي كنوتات بتصبو يغطل كم زلو تمهارون ممهران قليتهم تمهارو شام حسين كابزوبا دوبا قيح بحرن ميكال رزنة كابزوبا مأكلنا بزهاب وريتو سبورتا بمهنات اطعي زيغا زلو استواصول علم خانو تقيسهم زكاية زلو هقراو قنا كينيوتي سبورتا وبقعات تمهارو اب مفتاشن مبرخن سبورت كما وصرت نمتحازون تراكم زلو حبيرهم أب أبيات تمرتيز من الملو زلو من إسيات صباح نهاجر رسمي سبورتاوين كونو زحجز بايتايو زبلو كاب أصلتنتي أتو مكونن زودن أتو عمر ياسين بقدوم تمهارو أبوان عرفتهم أب كم زبله هناتي سبورتاون فتات مقناهم أقداس نتو عزوز كم زخونه بمتكاس أتمدب عمتاوي بزحية لو دابين تتخيلو رأي هاجر أب سبورت نمتشبات دراخي كم زخونه اسميرهم لهم كاباو هاتي نايت مدب ممر سارة قبري ميكال بوغانا كاند علاما نايت كنه زنبالة تمهارو بقبون مدلاين بكل مداهي بقاعتو استرقاقت من اسين مفراين مخانو معريسو ستافيد كان استيو دما كاند بلجا نايت كنه كم زخونه بمقلاص نزر زلو سبورتاو چونت موغيسام بكل تلكاتي تجمره هقراو كنه سبورت تمهارو ايرترا كساب شمون تلكاتي بستفلالي سبورتاو وددرات كقصليوم كتما سمرا كابتن بصباغ ننصريتن بقدام نزت قسا كتماتات حنتيا صباغ ارتديكوان قرصان حاليا نختحيل دما استفلالي صعطاتي زكاي زلوم زغبر زلوم متعراين مسفاحنا يمزناق ماكلات دما حدا اكلناتيو ابزو وانز دما ممحدار زوا ماكل كاب ماي جحجحن كبابيون كساب ماي طمقات ززرغح كبابي بلعل وصايتات يصغنولهم بلوت حسو وكيل إرينا زوا ماكل غازيتنيا بسرات ولده بملكه صبصابات دالياتولا رهنا عند مسكل كم قتلتا نايتي حملاي كبابيتاتن مزاناق بوتاتاتن بمسفحن بمصقانن صباقه ختم اسمران معقاب بمحدار زوا ماكل زكايد زلو صعري ابنو زوا غزاباندا كماي جحجحن كبابيون كساب ماي طمقز زرغح كبابي بلعلي 8 مليون نعفا مسرتاو صقنا يغبرللو ام محدارينو زوا غزاباندا اتو فصوم هايلين ارينا بزحبا حبريتا ماي جحجح ابز حلف عامتات غبو اغلغلوت كهب كسلا زي صنحه ممحدار زوبا باجت بسلعلو قرصون ملكعون زحلوه كل مداوي صقنان هنصتن يكايدلو خمزلو ابريو اسمرا كابتن
ተወዳደርቲ ናይ ዓለምና ከተማታት እያ ብግብሩን ንዑ ፀጊንካ ተወዳዳሪት ምግባራ ትዳዓበ ስትራቴጂና እዩ ብግዚያውነት ከዓ ዕግበት ናይቲ ህዝቢ ኣስመራ ብነበረቶ ባተ መሊሳ ካብ ዝነበረቶ ተመሓይሻ ወሰኽ ዝግበር ተዳልዩን ክወሰኸሉ ዝብል ትሕሰይ ዘለና ንምውቃብ ከተማና ሓድሽ መንደቕ ከምኡውን መስመራት ማይን ኤሌክትሪክን ካልእ ትሕተ ቅርጻዊ ስራሓትን ድሮ ተዓሚሙ ምህላው ዝሓበረ ኣቶ ፍጹም ዘመናዊ ሓምላይ ኣከባቢ ንምግባር ኩለን ኣካላት ተዋሂደን ይሰርሓ ምህላውን ጠቂሱ ዓቢ ባስካን ሓድሽ ህዝባዊ ዓይኒ ምድርን ከም ዝስራሕን ወሃብቲ ኣገልግሎት ትካላት ከም ዝኽፈታን ሓቢሩ ኣብ ማይ ጥምቀት ካብ ዝርከብ ዒላ ማይ እቲ ጭንጉዕ ሞተረ ተተኺላ ስለ ዘላ ኣብ ውሕስነት ማይ ዘሰክፍ የብልናን ዝበለ ኣቶ ፍጹም ብዘይ ህዝባዊ ተሳትፎ ዝዕወት መደብ ስለ ዘየለ ነበርቲ ንኡስ ዞባ ንዋታውን ጉልበታውን ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ጠቂሱ ኩለን ኣካላት ምምሕዳር ዞባ ማእከል ብቐንዱ ድማ ክፍልታት ማይን ትሕተ ቅርጽን ጀሚረንኦም ዘለዋ ውህደት ክሳብ መወዳእታ ከቕጽልኦ ተላብዩ ብፍላይ ከዓ ብዞባ ማእከል ትሕተ ቅርጺ ክፍሊ ማይ ምምሕዳር ዞባ ብዓብዩ ዓጢቑሉ ዘሎ ጉዳይ እዩ ወጣው ግን ንኮም ሒስካ እዩ መጨረሻ ኮማው ሰረት እንተዲ ሓዘ ህዝብ እንተዲ ዓጊብሉ ህዝብ እንተዲ ደግፎኻ ተግቢርካ ብዝነበሮ ክምለስ እዩ ኣወሃሃዲ መደባት ምውቃብ ከተማ ኣቶ ዮሴፍ ተወልደ ብጊድኡ ኣብቲ ስራሕ ዘሎ ሓምላይ ኣከባቢ ዝተፈላለየ ዕምባባታት ኣግራብ ኮፍ መበሊ ከምኡውን መመላኽዒ ቅርጽታት ይዳሎ ምህላው ድሕሪ ምሕባር ባህርያዊ ድኹዕን ምሩፅ ሓመድን ድሮ ተቐሪቡ ከም ዘሎ ሆናሎ ነቲ ዝነበረ ታሪኻዊ ነገራት ከይተንከፍካ ኣብ ርእሲኡ መልክዕ ንምውሳኽ ዝተገብረ ዲዛይን ካልእ ናይ ምሩፅ ሓመድ ናይ ድኹዒ ካልኡን ናይ ማይ መስመር ተዓቢ ብዓብዩ ናይ ዒላ ናይ ሞተር ማይ እዚ ስጋብ ሕጂ ተገይሩ ዘሎ ማለት እዩ ጎኑ ናይ ትሕተ ቅርጻዊ ስራሓት ናይ ስታይካት ናይ ቀጠልያ ልምዓት ክጅምር እዩ ስለዚ ድሕሪ ማይ ስለ ዝኸይድ ንዑና ንፅበ ዘለና ኣብ ውሽጢ ዝተወሰነ ኣዋርሕ ማለት እዩ እቲ ምዕባለ ብንጹር ክበርሃልና ኽእል እዩ ኣቶ ዮሴፍ ኣስዒቡ ምምሕዳር ዞባ ማእከል ንኣገልግሎት ማይን መብራህትን ዘውሕዝ ፀሓያዊ ፀዓት ክዝርግሓሉ ምዃኑ ብምብራህ ድሕሪ ምዝዛም ህዝቢ ዋንነቱ ምዃኑ ተገንዚቡ ብግቡእ ክከናኸኖን ቀጻልነቱ ከውሕስን ተላብዩ ብሃገራዊ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ተዳልዩ ንሓረስቶት ዝዕደል ምቁር ድንሽ ኣብ ምርግጋጽ ውሕስነት መግቢ ዓቢ ተራ ስለ ዘለዎ ሓረስቶት ንኡስ ዞባ መንደፈራ ፍልጦም ንምዕባይ ዝሕግዝ ተመክሮ ተለዋዊጦም ኣብቲ ኣመሓዳሪ ንኡስ ዞባ መንደፈራ ኣባላት ሚኒስትሪ ሕርሻ ዞባ ደቡብን ሃገራዊ ኢንስቲትዩት ምርምር ሓለሓለን ሓረስቶትን ዝተረኽብሉ ብ4 ለካቲት ኣብ ኩዶ ፈላሲ ብኣብነታዊ ሓረስታይ ኣቶ ካሕሳይ ሃይለ ዝተሰላሰለ ንጥፈታት ምቁር ድንሽ ኣብ ዝተዓዘብሉ እዋን ካብ ኣሃዱ መኣዛዊ ምግቢ ትካል ሃገራዊ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ሓለሓለ ወይዘሮ ትርሓስ የማነ ምምጋብ ምቁር ድንሽ ኪኖቲ ንዕለታዊ ሃልኪ ምግቢ ብተወሳኺ ኣብ ምፍዋስ ረኽሲ መዓናጡ ምንካይ ሕማም ምንሽሮ ጸቕጢ ደምን ካልእን ሕማማትን ረብሓ ከም ዘለዋ ሓቢራ ኣብ ምርባሕ ደርሁን ናይ ጸባ ከብትን ተዋፊሩ ዝነጥፍ ዘሎ ኣብነታዊ ሓረስታይ ኣቶ ካሕሳይ ሃይለ ኣብ ዝሃቦ ሓበሬታ ምቁር ድንሽ ንጥሪቱ ብምምጋብ ኣብ ምዕባል ምህርቲ ዝዕግብ ውፅኢት ይረኽበሉ ከም ዘሎ ሓቢሩ ሓላፊ ሚኒስትሪ ሕርሻ ዞባ ደቡብ ዶክተር ዕቁባ ዝጊ ክፍለ ብወገኑ ምቁር ድንሽ ንቀለብ ሰብን እንስሳን ዝህልዎ ረብሓ ዓብዪ ብምዃኑ ሕብረተሰብ ረብሕኡ ፈሊጡ ክጥቀመሉ ብምዝኽኻር ሓረስቶት ምቁር ድንሽ ንናይ ጸባ ከብቲ ቀለብ ዝለዓለ ኣገልግሎት ስለ ዘለዎ ክምግብወን ኣገዳሲ ምዃኑ ኣረድዩ ዓላማቲ ኣብ ኣብነታዊ ሓረስታይ ዝተኻየደ ዑደት ሓረስቶት ንጥቕሚ ምቁር ድንሽ ተረዲኦም ተመክሮ ብምቕሳም ብዝለዓለ ከፍርዩ ምዃኑ ዝጠቐሰ ሓላፊ ሚኒስትሪ ሕርሻ ንኡስ ዞባ መንደፈራ ኣቶ እያሱ ኣሰፋው ሓረስቶት ንውፅኢትና ኣሰራርሓን ምቁር ድንሽ ብግብሪ ተዓዚቦም ክሰርሕሉ ዘኻኺሮም ካብ ኣብነታውያን ሓረስቶት ኣቶ ተስፋይ መብራህቱን ኣቶ ዓብደልቃድር ጃሃርን እቲ ፍርያቱ ብዓይነቶም ዝረኣይዎ መቐረቱ ዝጠዓምዎን ምቁር ድንሽ ጥቕሙ ተረዲኦሞ ስለ ዘለዉ ክሰርሕሉ ምዃኖም ገሊፆም ኣመሓዳሪ ንኡስ ዞባ መንደፈራ ኣቶ ኣብርሃም ሓጎስ እቲ ዝተኻየደ ንጥፈታት ኣብ ምምሕያሽ መጋግባ ሕብረተሰብና ሓጋዚ ብምዃኑ ነቲ ብምርምር ሕርሻ ዝተኣታተወ መደባት ንምዕዋት ተሳትፍኡ ኩሉ ክሕይል ተላብዩ